سیز سؤزونوز اوخوما، اوخویا. اوستاد، سن اؤزون حصه گئدرسن. نمنه‌یه، باغیشلا؟ حصه گئدرسن. گئدریک، نییه گئتمه‌یک؟ حصه نمنه‌دیر، آذر، نمنه‌یه گئدرسن؟ اولسون، یوخ کی. بیر وار، مثلا، بیر وار. بابا، من ده ائولننده ساتاردیم. گئدریک، آذر، بس سحره کیمی گئدریک، چیخماریق هئچ. هه، اوخویاریق، اوخویاریق. اوخویاریق. اوستاد، سن اؤزون، بیر دنه بیر سؤز دئییم، دوزلت ائله. اوستاد، سن اؤزون کی، من اونو چوخ ایسته‌ییرم کی، اؤز اوخوماغین هانگیسی اوره‌ییوه یاتیر؟ تکراری دا اولسا مشکل یوخدور. اونو بیر شئی نمنه دئسز، آی، آذر، اونو اوخویاریق. اشکالی یوخ. یوخ، اؤزون، باخ، اؤزون. او اوخوماق کی، تکراری دا مشکلی یوخدور. اونو دوباره اوخویاسان دا، چوخ گؤزل اولار. اولسون، هانسینی دئسن اوخویوم دا خدمته، هانسینی. یوخ، اؤزون، باخ، اؤزون. ائله من نئجه اوخودوم، سن ده او حسی کی واردی، اونو اوخو گوناح. اولسون، اوخویوم دا. هه. فقط ابراهیمدن ائله حسیم وار اوخویام دا، هئچ. بیلیرم، ابراهیمین هانسی اوخوماغینی چوخ سؤیرسن، اونو اوخویاجاقسان. او سنه یاپیشسا، بیزه ده بیل کی، یاپیشار. اولسون، اوخویوم. طبیبسن، اللمه منیم یارامی، منی بو دردلره سالانی گتیر. قبول ائتمم بیر گون اسکیک اولورسا، مندن بو عؤمرومو چالانی گتیر. دو گئت آرا بول گتیر، ساچلارینی یول گتیر. اوی، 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 اوی. بیر قارانلیق گؤرونویور اؤزومدن، نامه نامه یئنیلییور سازیمدان. دونیانی وئرسه‌لر یوخدور گؤزومدن، دیلی بولبول، قاشی کمانی گتیر. دو گئت آرا بول گتیر، ساچلارینی یول گتیر. اوی، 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 اوی. مرحمت ائتمییور گؤزوم یاشینا، سندن بالا داها بوشو بوشونا. اؤلسم اگر مزاریمین باشینا، حیاتیندان سؤوه بولانی گتیر. دو گئت آرا بول گتیر، ساچلارینی یول گتیر. اوی، اوی، ساغ اول، ساغ اول. بارک‌الله، بارک‌الله، ماشاءالله، ماشاءالله. اوستاد، بورادا یازیلیر محسن، محسن داغسوی. اوستاد، سن ده داغسو ایچمه‌یه‌سن کی. سن ده او خواننده‌لرین مخصوص سویو اولار، اونلاردان ایچه‌سن ده. هه، هه، سو اثر ائله‌میر، دوز دئییرسن ده. هه، اوستاد، من بیر دؤور دولانیرام. هه، تئز بیر دؤور ایشیم وار، تئز گلیرم. اوستاد، بورادا محسن تاتلیس دئییرلر وار، محسن تاتلیس. اونو دا گتیر ده. ها، دوستلاریمیزدان درخواستلار دوشمه‌ییب الیمیزه. درخواست وئرسینلر، چک. هه، من ده تانیمیرام محسن کیمدیر. اونو دا گتیر یئنه. اجازه ایسته‌ییرم ده من. جانیمسان آقای علی‌پور. جان قورباندیر سنه.